تربت ءَ دزگیر بوتگیں وت کش ارشکار عدیلہ بلوچ ءَ گوشتگ، لہتے مردماں منا وت کش ارش کنگ ءِ گوشتہ، ناشرکاری واستہ منی برین واش کنگ بوتہ، ناشرکاری ءِ واستہ ورنا کارمرز کنگ بوگاں۔ من ردیں راہ ءَ روگا بوتگاں، بلوچستان سرکار ءِ سبب ءَ رکتگاں۔ کوئٹہ ءِ دمگ رودرتکی بائی پاس بوسا منڈی کالک شہید تھانہ ءِ پولیس موبائل سرا تراکے بوتہ۔ کالک شہید تھانہ ءِ موبائل گشت ءِ نیاما نشانگ جوڑ کنگ بوتہ۔ تراک ءِ نتیجگا، تراک ءِ آسرا ءَ یک پولیس اہلکاری ءَ ہوار 12 شہری ٹپی بوتہ۔ سروزیر بلوچستان ءَ گوشتگ کہ پولیس موبائل سرا ناشرکارانی ارش قابل مذمت انت۔ ناشرکاراں گڈی آسر ءَ داں سر کنیں۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ کڈنی داتگ، ٹپی ئیں مردماں گہتریں طبی آسراتی فراہم کنگ بہ بیت۔ کوئٹہ ءِ بروری سبزل روڈ سرا تیرگواری ءِ ویلے پیش اتکگ، ناشناسیں مردمانی تیرگواری ءَ مات ءُ چک بیران بوتگاں۔ پولیس ءِ ردا بیران بوتگیں مات ءُ چک نجی ٹی وی چینل ءِ شہید کیمرہ مین شہزاد خان ءِ مات ءُ برات بوتگاں۔ لاش اسپتال ءَ سر کنگ بوتگاں۔ بنجاہی سرکار ءَ بلوچستان ءَ گیشیں سئے دانش اسکول پچ کنگ ءِ فیصلہ کتہ۔ چیئرمین مزن وزیر یوتھ پروگرام رانا مشہود ءَ اے گپ کوئٹہ ءَ مراگش ءِ نیام ءَ کتہ۔ آئی ءَ گوشتگ، بلوچستان ءِ ورناہانی ٹیلنٹ پاکستان ءَ لیڈ کت کنت۔ نیشنل والنٹیئر کار ءِ لوگ جوڑ کنوکیں چک ءِ سیادی کوئٹہ ءِ سریاب روڈ ءَ چہ ہست انت۔ زوت صوبہ ءَ نیشنل والنٹیئر کور جوڑ کنگ بیت۔ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ، بیلہ ءَ وت کش ارش کنوکیں رضوان پوریا گرے بوتہ۔ کوسٹ گارڈ ءِ لٹ ءُ کٹ ءِ سبب ءَ باگی جوڑ بوتہ۔ رضوان کوسٹ گارڈ ءَ سئے رند ءَ لٹ ءُ کٹ کتہ۔ ہمے رویہ ءِ سبب ءَ آ کوہاں شتہ ءُ پدا بمب ءَ بستگ ءُ واتر بوتہ۔ بلوچستان ءَ بے روزگاری باز انت، بلے ہما روزگار ہست آ دارگ بوگاں۔ بلوچستان ءِ گیشتریں ضلعاں موسم گرم ءُ ہشک بوگ ءِ گمان انت، چوشکہ ملک ءِ جتائیں شہراں باندا 26 ستمبر ءَ چہ تیز گواتانی ہواری ءَ گرند ءُ گروک ءَ گوں ہور ءِ گمان انت۔ اے درگت ءَ محکمہ موسمیات ءِ گوشگ انت، 26 ستمبر ءَ چہ یکم اکتوبر ءَ داں اسلام آباد، پنجاب، خیبر پختونخوا، گلگت بلتستان ءُ کشمیر ءَ ہور بوگ ءِ گمان انت۔ وتی یک بیانے ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، پنجاب ءَ وانگ ءُ زانگ ءِ پڑ ءَ بازیں گام چست کتگاں۔ معاشرہ ءِ محرومی طبقہ ءِ واستہ پنجاب انڈومنٹ ءِ فنڈ شنگ کتہ ءُ دانش اسکول جوڑ ہم کتہ۔ نودربراں ہنرمند جوڑ کنگ ءِ واستہ ووکیشنل ٹریننگ برجاہ انت۔ پاکستان ءَ 2.5 کروڑ چک اسکول ءَ چہ ڈن ءَ، ہما کہ یک مزنیں چیلنجے۔ ہزانگی وزیر ءِ نیمگ ءَ چہ جتائیں قومی بچت اسکیمانی شرح منافع ءَ کمی کنگ بوتہ۔ وزارت ہزانہ ءَ بچت اسکیم ءِ منافع ءَ کمی ءِ جارانک شنگ کتگ۔ جارانک ءِ ردا saving, special saving account, defence saving scheme شرح منافع کم کنگ بوتہ۔ چوشکہ ریگولر انکم سرٹیفکیٹ ءُ بہبود سیونگ سرٹیفکیٹ سرا ہم پیسرا چہ کم منافع رسیت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتگ، تیز رفتار ڈیجیٹل دور ءَ ردیں معلومات، جعلی حالاں دارگ ءِ ہاترا اخباراتانی کرد باز ارزشت داریت۔ نیشنل نیوز پیپر ریڈرشپ روچ ءِ درگت ءَ وتی کلوہ ءَ آئی ءَ گوشتگ، اخبارات ءِ وانوک میان استمانی روچ ءِ درگت ءَ آل پاکستان نیوز پیپر سوسائٹی ءَ مراد بات دیاں۔ سوات ءَ درملکی سفارتکارانی قافلہ ءِ سرا بم تراک ءِ پٹ پول کنگ ءِ ہاترا خیبر پختونخوا حکومت ءَ دو باسکی کمیٹی جوڑ کتہ۔ بنشون ءِ ردا کمیٹی ءَ ایڈیشنل I G investigation ءُ اسپیشل سیکرٹری داخلہ ہوار انت۔ اے کمیٹی جتائیں پہلواں چہ ہم تراک ءِ پٹ پول ءَ کناں۔ بنشون ءِ ردا کمیٹی پٹ پول ءِ پورٹل جاڑ کنان ءَ خیبر پختونخوا حکومت ءَ ارسال کناں۔ پاکستان ءِ معاشی جاورھال ءِ سرا ایشیائی ترقیاتی بینک ءَ رپورٹ شنگ کتہ۔ رپورٹ ءِ ردا پاکستان ءَ اصلاحات ءِ مضبوط نفاذ ءَ چہ دیمروی ءَ گیشی بوتگ۔ رؤکیں مالی سال ءَ معاشی شرح نمو 2.8 درسد گیشی ءِ گمان انت۔ حکومت ءَ معاشی ترقی ءِ ہدف 3.6 درسد ایر کتگ۔ گوستگیں مالی سال ءِ معاشی گروتھ 2.4 درسد ءَ داں بحال بوتگ۔ پاکستان ءَ گران نہادی شرح ءَ کمی ءِ گمان انت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مروچی بیپار ءِ بندات ءَ مثبت رجحان گندگ آیگ انت۔ 100 انڈیکس ءَ 251 پوائنٹ ءِ گیشی بوان ءَ 81576 پوائنٹ ءِ سرا ٹریڈ کنگ ءَ انت۔ بیپاری ہفتگ ءِ سیمی روچ ءَ 100 انڈیکس 81576 ءِ سطح ءِ سرا اتکگ۔